نہ ݙے نہ ݙیسیا، منگݨ ویسیں دھی چودی نال سݙیسیا۔ بندے میں کن پیسے منگݨا شروع کیتے تقریباً 13، 14 تاریخ کوں۔ یار میݙا بل آوݨے بجلی دا، مہربانی کر پیسے ݙے۔ میں آکھیا یار میݙا اپݨا حالات مندا ہے، میں کن پیسے کائنی۔ مطلب پہلے دفعہ تے کوئی دنیا دا کوئی بندہ ہی ہووے، پہلے دفعہ تے پیسے کڈھ کے نہیں ݙیندا، بھئی پرلا ایندی ویلیو، ایندی قدر نہ رکھسی، ݙیسی نہ تکھے۔ خیر میں ٻٹوا ڳیا، ݙوجھے دفعہ ولا ٻٹوا ڳیوم۔ جیلے تریجھے دفعہ قدرتاً سسٹم اے ہے کہ میݙا چھوہراں نال، مطلب چھڑاک پارٹی نال، نہ کوئی ویڈیو ݙیکھسو تے نہ کوئی ایہو جیہاں سسٹم ہوسی۔ تے اوندے سسٹم اے تھیا کہ میری بزرگاں نال یاری ہوندے، بزرگ میݙے نال ٻیٹھے ٻڈھڑا، او وت قدرتی آ لتھے تریجھے دفعہ، وت او آہدے اوندے سامݨے آکھے سی، وت میں کوشش اے ودا ہامی کہ ݙو دفعہ چار دفعہ جیلے منگے سی نا، میں کہ ہݨ کوئی بندہ وچ ٻیٹھا ہووے تاں ݙیواں ایکوں پیسے۔ مطلب ایویں گزردیاں ݙیہاڑاں 21 تاریخ کوں ساݙے بل بجلی دے آندن، 27 آخری ڈیٹ ہوندی ہے۔ تے گرمی وی ݙاڈھی ہے، جتھاں میں کھڑا ویڈیو بݨیندا۔ تاں اوندے وچ جناب او جیلے تقریباً 21 تاریخ آ ڳیوم، آکھے یار بل میݙا آ ڳئے، آ 6300 ڳئے، مہربانی کریں آ اے پیسے ݙیویں آ چا۔ او قدرتی سسٹم اے بݨا جو میں نال بزرگ ٻیٹھا ہا، میں ایہا ڳالھ اڳے ڳولیندا ودم بھئی ݙیویں سی بندہ اوکھا ہی ہے، چلو کوئی وچ گواہ ہووے، ولا کل کوئی آکھے میں ݙیوݨے کونی تیݙے۔ اڄ کل جدید دور اے بݨا کھڑے، کہیں کوں ݙیو نا، او سب توں وݙا اوندا بہترین طریقہ اے ہے کہ میں تیں مگر ݙتے کونی۔ او ٻیٹھا ہا، آکھے یار میں تیݙے کم ذمہ لڳدے، میݙا بل آیا پیا، میں ݙاڈھا بے ہوش ہاں، میں کتنا بل آکھیا 6300۔ میں 6300 چپ کر کڈھ ݙتے، بزرگ دانا سیاݨے بندے ہن، چپ کر ٻیٹھے رہ ڳئے، جیلے گھن کے لڳا ڳئے۔ او پیا آہدے کہ ٻچڑا نہ ݙے نہ ݙیسیا، جیلے منگݨ ویسیں دھی چودی نال سݙیسیا۔ خیر میں اوندی ڳالھ تسلیم کیتی ہے، میں آکھیا چاچا فی الحال میں اوکوں رد کیتا ہے، میں آکھیا تیݙے نال یاری ہے، اے کوئی نویں ڳالھ ہے؟ منگݨ ویسیں نال، میں ہتھیں ٻہہ ݙیندا پیاں پیسے، اوندا اوکھا ٹائم میں اوکوں ٹپیندا پیاں، توں آہدیں منگݨ ویسیں دھی چودی نال سݙیسیا۔ خیر میں اوکوں منگ منگ چار پنج مہینیاں بعد جیلے میں اوکوں وعدہ ݙتے فلاݨی جا تے آ ونڄ بھئی، ہاں بھئی، 2 گھنٹے بعد آ ونڄ، ولا آکھیس گھنٹے بعد، ادھے گھنٹے بعد۔ میں جیلے ڳیاں، او ڳالھیں گپاں اپݨے لئی ٻیٹھے ہن۔ میں جیلے وعدہ ݙتا ادھے گھنٹے بعد آ ونڄے، میں پہنچ ڳیا، میں کاکا حال ہوتا کہ 6300 ݙتا ہم تے بل جمع کیتا، مہربانی کریں یار، او پیسے ݙیویں۔ میں آکھیا یار تیں بھراواں کر میݙے ڈھیر احسان کیتے، تے توں مہربانی کر تے تیݙا احسان ہوسی تے باہر سویرے ݙیہاڑ جمپ، میں تیکوں سݙا تاں واسطے۔ میں چپ کر ولیا ڳیا پچھاں، میں اڄاں رستے اچ کوئی نہ میݙے کال آ ڳئی، جیڑھا انہاں دے وچ چار بندے وچ ٻیٹھا۔ انہاں آکھیا یار میں سائیڈ تھی کے تیݙے فون کرݨا پیاں۔ توں جیڑھے نا اے پیسے نہ گھنݨ آیا فلاݨے بندے کن؟ میں آکھیا جی ہا۔ آکھے یار توں میݙا سڄݨ ہے، اوں جیڑھے جیلے توں لڳا ڳئے، اوں آکھے وݙا آیا دھی چود پیسے گھنݨ۔ فلاں فلاں نہیں گھندا، مطلب اوں تیݙا ککھ نہیں رکھا۔ میں اتھاں ہی کر کے عہد کیتے، میں آکھیا ہائی اے بزرگ، بزرگاں دے قول کݙاہیں وی غلط نہیں ہوندے۔ اوں آکھیا، میں اوکوں آکھیا تیں سچ آکھا، او وچ ہی کونا، میں دل اچ مطمئن تھی ڳیا کہ میں آکھیا تیں سچ آکھا، نہ ݙے نہ ݙیسیا، منگݨ ویسیں دھی چودی نال سݙیسیا۔ منہ تے نہ سکا، کن پچھوں آکھیا سی۔ اڄ کل دا اے حالات چلدا پیا، کہیں کوں نہ ݙیو پیسے ادھارے، ݙیسو ولا او آہدے میں ݙیوݨے کونی۔ سب توں وݙا جواز ہوندا اے۔ اڄ کوئی حالات کوئی نہیں وے۔ تاں ہݨ بندہ کیا آکھے، جے بندہ کوئی کر سڳدے سی۔ اوں نہیں ݙتے اڄ تک، نہ ݙیساں، ہݨ الویندا نہیں۔ پیسے ݙیوݨ دا ٻیا ہک مزہ اے ہے جو پرلا الا ٻول آمݨے سامݨے نہیں آندا۔ خیر جاں شرم توں، اللہ ڄاݨدے کیا رولا ہے۔